اے درگت ءَ لائن ءِ سرا بیورو چیف ماجد صمد۔ جی ماجد، بتائیے گا کیا اپڈیٹ ہے؟ جی، مرچی ڈسٹرکٹ کیچ ءِ دمگ تحصیل بلیدہ ءَ کہ سرحدی پاک ایران سیمسری دمگ سنگوان گوشگ بیتیں، ادا سیکورٹی فورس ءِ چیک پوسٹ ءِ سرا ناشناسیں مردمانی نیمگا چہ تیرگواری بوتا، ارش کنگ ءِ سوبا چہ دو ایف سی اہلکار، یکے نام سپاہی حسین اشتیاق و دگہ یکے نام عنایت، ہما ساعتا بیران بوتگاں۔ پدا سیکورٹی فورسزانی نیمگا چہ ہم جوابی تیرگواری بوتا، بلے دومی نیمگا چہ تاوان ءِ تنی وھدی ہچ حال نیست انت۔ و اے ردا I S P R ءِ جار ءِ ردا ملزمانی پٹ و پول برجاہ انت۔ جی۔ باز باز منتوار ماجد صمد، مارا اپڈیٹ کنگ ءَ کہ بلیدہ ءَ پاک ایران سیمسری دمگ سنگوان ءَ سیکورٹی فورسز ءِ چیک پوسٹ سرا ارش کنگ بوتا، اہلکار سپاہی حسین و عنایت شہید کنگ بوتا۔